السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہر پاسوں فکر دی تھڳڑی وچ ݙتو زندگی سی، میں کیا جیواں۔ ہر پاسوں فکر دی تھڳڑی وچ ݙتو زندگی سی، میں کیا جیواں۔ کھا تیر غماں دے جگر میݙا ڳیا زخمی تھی، میں کیا جیواں۔ چلو کجھ رت آس بچائی وی ہئی، ڳیاں سوکراں پی، میں کیا جیواں۔ ہر حال توں واقف ہئیں شاکر، اڄاں آہدئیں جی، میں کیا جیواں۔ ہر حال توں واقف ہئیں شاکر، اڄاں آہدئیں جی، میں کیا جیواں۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔